اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا نون زبر ین قا زیر تی ینطی قاف واو پیش قو ینطقو نون زبر نا ینطقون آگے وقف ینطقون حمزہ نون پیش غن ظا را پیش ظر انظر آگے وقف انظر حمزہ نون زبر ان فا پیش فو انفو سین زیر سی انفسی کاف میم پیش کم انفسکم آگے وقف انفسکم یا نون زبر ین قاف پیش کو ینقو ضاد واو پیش دو ینقدو نون زبر نا ینقدون آگے وقف ینقدون میم نون زیر من کاف میم پیش کم من کم آگے وقف من کم عین زبر ع ذال الف زبر ذا عذا با دو زبر بن عذابن حمزہ زبر آ عذابن آ لام یا زیر لی عذابن علی میم دو زبر من عذابن علیمن آگے وقف عذابن علیما خا یا زبر خی را دو زیر خیرن تا زبر تا خیرن تا جیم زیر جی خیرن تجی دال واو پیش دو خیرن تجدو ہا پیش ہو خیرن تجدوہ آگے وقف خیرن تجدوہ عین دال زبر عد نون دو زیر نن عدن تا جیم زبر تج عدن تج را یا زیر ری عدن تجری آگے وقف عدن تجری با زبر با لام زبر لا بالا دال دو زبر دن بالا دن حمزہ کھڑا زبر آ بالا دن آ میم زیر می بالا دن آمی نون دو زبر نن بالا دن آمینن آگے وقف بالا دن آمینا دوستو کوئی بندہ یہ سوال کریں گے جو ادال دو زبرن ایڈو نال الف کڑے تو الف کیوں نہیں پڑھیا یہ یاد رکھائے کہ تنوین جتنا کہ راوے سی دو زبر دو زیر دو پیش جتنا حسن اتنا کہ نال اگر الف آگے اساں الف کو کنا پڑھوں ٹھیک ہے نا یہ تنوین دو زبرن اتنا نون دو زبر آگے یہ تنوین دے اندر نال الف آگے لیکن جرے ویلے اتنا کہ رواں بڑھا تے اتنا کہ جرے ویلے وقف کرے سوں آمینہ الف پڑھیا وے سی ٹھیک ہے نا نون الف زبرنا یہ ایک زبر جری چھوڑ دے سوں ایک الف ایک زبر الف دے نال پڑھی وے سی بالا دن آمینن آگے وقف بالا دن آمینہ اگو تے قاف واو زبر قو لام دو زبر لن قولن سا زبر سا قولن سا قاف یا زیر قی قولن سقی لام دو زبر لن قولا ثقیلا آگے وقف
قولا ثقیلا شین زیر شی ہا الف زبر ہا شیہا با دو پیش بن شہاب سا الف زبر سا شہاب سا قوف زیر قی شہاب ساقی با دو پیش بن شہاب ثاقب آگے وقف شہاب ثاقب. ٹھیک ہے نا دوستو، یہ پوری ٹوٹل ایویں جی کی تخت ایویں ہی پڑھی سی. کوشش کرے سو مدنی قاعدہ جرا ہے وہ گھن سو کی تھوں تے انشاءاللہ میں کوشش تے کریں نا جو پورا جرا مدنی قاعدہ ہے موبائل دے اندر دیواں اپنے نیٹ دے اندر انشاءاللہ کوشش کرے سا میں آپ کی طرف جو پورا مدنی قاعدہ جرا ہے اپنے چینل دے اندر دے ساں تاکہ آپ دوست احباب آسانی دے نال اپنے قرآن کو صحیح کرو. السلام علیکم.